السلام عليكم الاولاد، معكم خالد في la chaîne الفوندي TV. مرحبا بكم خاوتي في nouvelle vidéo، nouvelle réaction في la chaîne تاعنا. la réaction تاعنا خاوتي، كيما راكم تشوفوا في العنوان، عاودنا رجعنا للراب التونسي. وبالمناسبة تحية كبيرة بزاف بزاف لخاوتنا التوانسه. سامحوني، عبالي مانيش ندير بزاف بزاف على الراب التونسي، سامحونا بزاف خاوتي. وتحية ثانية لخاوتنا المغاربه، ولاد بلادي، 50 ولاية bien sûr. المهم خاوتي، باش ندخلوا في المفيد ونشوفوا واش عندنا اليوم. عندنا حسن جونيور ولا جونيور حسن رام الله، الاغنية اللي كانت دارت boom، وانا واحد من الناس ما درت لهاش réaction وما سمعتهاش وما بغيتش نسمعها حتى نجي الفرصة ونسمعها معكم. المهم خاوتي، باش ما نطولش عليكم في المقدمه، parce que الناس بزاف بزاف هضروا لي عليها وشكروها لي، ثم راني متحمس باش نسمعها معكم خاوتي. واذا كان اول مرة تشوفني، مرحبا بك في la chaîne تاعنا. ما تنساناش بال subscribe، تفعيل زر الجرس باش يوصلك جديد في القناة تاعنا. الانستغرام خاوتي، ال lien تاعو راه تحت في ال description، الرابط في صندوق الوصف. مرحبا بكم في اي وقت، ادعموني بال like خاوتي، فرج فيديو، دير لنا like. هذا مكان، let's go. Voilà l'équipe، بلا ما نزيد نطولوا لكم، ندخلوا نشوفوا واش جاب لنا جونيور بعد. 3 2 1، let's go. رام الله، okay، nice. عاش فريد ومنسان حر من كرشوم للأخبار. Nice. محتلة، لا حول وفلسطين مقاومة وكبيرنا الله كل العراق صدام حسين. المليحة شوشو، هذه مليحة، نكونوا خاوة هكا. عم هز العلام تاع الجزائر، هز العلام تاع فلسطين، هذول اللي شفتهم. مليحة كي نكونوا خاوة هكا، ما كاش بيناتنا ديك الشحنة، ولا تكون بيناتنا منافسة بصح ماشي تكون بيناتنا كيما نقولوا الشحنة ديك الزايدة. شايف؟ بيناتنا منافسة مليحة، المنافسة بصح بلا شحنة. شايف؟ Okay. عاش فريد. 73 prod. من كرشوم للأخبار. كل العرب محتلة، لا حول وفلسطين مقاومة وكبيرنا الله كل العراق صدام حسين. سوسة تقول في رام الله باستعداد جنود الدين. زوالي جنيور باب الله، احكي حقيقة يا مساجين. كل العرب محتلة، لا حول وفلسطين مقاومة وكبيرنا الله كل العراق صدام حسين. سوسة تقول في رام الله باستعداد جنود الدين. زوالي جنيور باب الله، احكي حقيقة يا مساجين. تلخيص الفاكس من وزارة، جيبوني اللي سب الحاكم. تحويل وجه الطيارة، فرخ يهدد في محاكم. نيك العزايز تاع الإدارة ونيك خارج. Okay، nice، I like it. هذه عجبتني l'équipe. صبر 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 صبر. تحقيقة يا مساجين. تلخيص الفاكس من وزارة، جيبوني اللي سب الحاكم. تحويل وجه الطيارة، فرخ يهدد في محاكم. نيك العزايز تاع الإدارة ونيك خليج الأمراء. فلسطين تستغيث والعرب الى الوراء. استقلال خطأ محرف، حشيت فلاق ومتطرف، والمرحوم زي تاريخ. مصبح الليالي نشيخ، النوم سبقته للأخبار. ربنا جف ويستغيث، جانا شيخ صبت مطر. حبوا هجرة جماعية، سايبني كومك البحر. ونيفقوا الدولة ذي واحنا تصنفنا خطر. يحبوك jamais en arrière وبطبيعته مقلع الفران. شي ما جاتش العين في العين، خاطر عيني في البصان. من اللي صغير عايش حقاني، كي تجيبها صرمك نسبك. درت غلط في حياتي وما قلتش القحبة نحبك. يخلق من شبه 40، نحكي معاك ال d'origine. كان عرضوك مني نوسخ، تأكد راهم منيكين. والفلوس فقوال الصدق، ربي يعلم وين الطيش. تضطرت لقال الحق، غير صالح للعيش. كل Nice. العرب محتلة، لا حول فلسطين مقاومة وكبيرنا الله كل العراق صدام حسين. سوسة تقول في رام الله باستعداد جنود الدين. زوالي جنيور باب الله، احكي حقيقة يا مساجين. كل العرب محتلة، لا حول فلسطين مقاومة وكبيرنا الله كل العراق صدام حسين. سوسة تقول في رام الله باستعداد جنود الدين. زوالي جنيور باب الله، احكي حقيقة يا مساجين. ربي يدعي بالهدايا يا ناس اللي عظم يتبلاد. ما دامت حتى كوميت، عشنا جوع والانهيار. عشنا الجوع والانهيار، قانون كي بابا بوي حقا. Okay، علاه عجبتني لحد الان؟ علاه عجبتني؟ Parce que ال lyrics تاع واحد ولد حومه شعبيه، ولد quartier populaire، كفا راه يكتب واش كاين ثم، ماش بايع الماتش. Okay، هذا راه يكتب لك واش كاين، ماشي يغني لك على الدراهم والله يزيف لك في الواقع، كيما نقولوا يحسن لك في الواقع، راه يحكي لك واش كاين. C'est pour ça واني فهمت علاش نجحت بزاف بزاف الغنايه هذه والناس كامل تحكي عليها. راهم الله هذه يعطيه الصحه، هذه هي. Mais كاين عفسه وحده، ان شاء الله برك، ان شاء الله كيما نقولوا ما يباسيش، كيما نقولوا ما يديواش الحكومه، الدوله، كيما يقولوا خاوتنا توانسة الحاكم ما يديش غير. ان شاء الله بك ربي يكون معاه، على خاطر راه يقول واحد الهضرات اللي ما تعجبش. كما نقولوا ما تعجبش السلطات، راك شايف؟ ما يحبوش يحبوا الراي، راك شايف؟ يحبوا الراي ويحبوا ال commercial، parce que هذاك ما يحكيش على الامور كيما هادو، ما يفطنش الشعب. قانون كيزبي حكار يستنى فوق التسليط، لا سماح ولا غفران ولا تقحاب تحت طنبان، تزلق طول نحو القبيل. ريتو شيب للمعمل راسي طلعتو لعبات في سرامها، كمشة ولاد اقحاب عرفت شكون حطامها. جنب زبي راك ضحية قادر نقصف لك داري، مرتك كيف في عينيا وقونيك روحك مع صغاري. زيدوا جولة إضافية نغصص لك أمك بالشارك، أختك كان بالرسمي بنية تعمل tournée على المال. مرشد لنا بزوز عشالي وموتير قوته 150، قلبه ربي يخدم في الدولة قول مترسم بالتأمين. قالوا ولاد ريتوش البلاصة تعدى تو عنده درجين، مشبر بازل سالم جي ثالث قتلة على اليمين. جبد وريقة من السروال formation تاع كامين، 4 5 1 تمشي راس حربة للمستعدين. بلاد ميردا وين système تونس تدعم المثلية قحبة تكذب في إيمان. على مثالي سقسي تيقولوا لك بالرسمي ما علينا ملام، لا تعجبنا وخونا ورئيسها ماهوش صدام شام. هذه اللي قلت لكم عليها هنا يا خوتي، هنا اللي قلت لكم عليها. راه يهضر على الدولة بزاف. ان شاء الله برك. ايه راه لابس العلام تاع العراق، الله اكبر. العلام تاع المغرب، هذه اللي قلت لكم عليها. ça fait plaisir هكا قلت لكم خوتي. والله parce que الانظمة ما يحبوش الراب بصفة عامه، وبالاخص ما يحبوش هذا الراب ال underground. هذا شايف ال underground تاع الصح، ماشي اي واحد يقول لك underground، هذا ال underground تاع الصح. علاه؟ parce que يحكي la réalité، ما عندوش حدود، ستيلو ما عندوش حدود، الريشة تاعو ما عندهاش حدود، وتحكي الواقع وتحكي الصح، ما يكذبش عليك وما يبيعش الماتش. خويا جونيور حقك. تعمل tournée على المال. مرشد لنا بزوز عشالي وموتير قوته 150، قلبه ربي يخدم في الدولة قول مترسم بالتأمين. قالوا ولاد ريتوش البلاصة تعدى تو عنده درجين، مشبر بازل سالم جي ثالث قتلة على اليمين. جبد وريقة من السروال formation تاع كامين، 4 5 1 تمشي راس حربة للمستعدين. بلاد ميردا وين système تونس تدعم المثلية قحبة تكذب في إيمان. على مثالي سقسي تيقولوا لك بالرسمي ما علينا ملام، لا تعجبنا وخونا ورئيسها ماهوش صدام. شام في بدني على الحرية من الحقرة لزوني بكيت، قسمت على اثنين قضية تغربت على امي والحيل. دنيا ضيقة عليا مع 90 مربوط في بيت، بعد الله حد ما يحكم فيا قلت الحق وسبيت. ما قلت لك يخراولك فيا حسان وركحهم. وفلاور سيتي حال غدران تقتحم، كيفارا وشاكور في بيتي نجيب حقي حتى بالدم. سبيت لي تعبت في تربيتي سبك مليون منتقم. دمعة امي مشات خسارة حسيبو ربي ياك الظالم، يوم في زنقة باكو تروف غدوة ان شاء الله يشوفني العالم. يا امريكا واقف علي ghost machine gun، مسلم كي محمد علي سوق فيها قرة وعربان. على ليش تونس تغرق وتصنف جيار قرصان، خاونا تجسوا على دروسي كشفوا مراسم طقوسي. واحد اغتيال قبطان واللي نافق عنواننا العيب في صرم وعكاز علول. جسوني شفما في الجيب وريتهم عمارة قلول. عيني فابل من التصبيح ما عناش مع الفلس، نفس النهج ركاز يحفر والذئاب وتفترس. جيب عشاك حلال وحرام هذاك حال المتر ونص. تحبني نخدم كندادي نهار واحد مذلة سبيس، فرحان مروح عيادي وشاريتي على سمعة فاس. حسبي ربي يا بلادي قتلته في سبوبنا الاحساس. خلصنا شوفير الباقة ضحكنا عليه الركاب، مساجين ثورة في تونس حسان يبحث على الارهاب. امه قحبة يحكي صدفة كتيبة وراها سنين عذاب، حبلو زير على ركايبها تلبس زبي ميدايتور. بلاد قحبة مشرفها البرا هو الربي يا جنيور. صوتي واصل للسجون غصة في قلبي ونغني فاهمي. ما خلى والو يا l'équipe، والله ما خلى لهم حاجه. الله يكد من الاخر، الله يكد. وعجبتني بزاف بزاف هذه هي بالاخر، عجبتني بزاف بزاف وصايب. غرب اليوم وصاحبي رياض حافظ لي فن، نتكيف وسمايا مصاحبه ونكتب ماشاني نوم. يا تونس يا اكبر قحبه الوحيدة. Oh, no, no. عصابة اليوم حسينه يا ربي الحال ما يدوم. عصابة اليوم حسينه يا ربي الحال ما يدوم. باو باو واو على السعوديه. Nice جونيور حسن رام الله، راب تونسي بخير. باو باو الله يكت l'équipe.